السلام عليكم ورحمة الله وبركاته. نكان سورك سيدين مغضى ويلكن مجعيسا وحالي عبد القادر حسن علي محمد ورياب لا أيو محكمة دليل نكان شباب وكتر سنة لكن حلايا سي أن حلوين أقبتو مركي أن كوفا كري إن أمير رضا الشباب كم من نغضى أمير كيان أتاي وحيقودا هو يدي دل بستالد وصوقات وصوب بحيسي هو يديس أسو توقت لكن محاد عاي كسو دبادة كو سومالي ميديا صحيبة قيمة لهو adduunka inta aad nooshahay maalin walba wax cusub iyo kiis cusub ayaad maqleysa umadi markay burburto nidaamkii dawladnimo ka burburana wax badan ay ka soo dhaxbo maanta waxaan barnaamijka iskula eegaynaa wiilkan kiiskiisa oo maxkamada aad ka aragteen oo maanta la soo taagay sidee wax u jireen muxuu ahaa ayaan isla fiirineyna kadibna arrimaha noocan oo kala ah maxay salka la galayaan عواقب كذا لنا المحيي أي نسلاقينا برامج كان لو ذاك عد والبو لو ذاك كرتوا وعي قلين مهم ومضى صوماليات جارهن لليردة ويل كان سجى نوشة كيني واسلار كدونا حلاية هاي عبد القادر مدة أي شباب كتر سنة كوحداس أي كجري ولي بمركز وروحوا قبل سنة إنه معلومات يصيرها إيو ما لها أصول رفيان markii dambe waxaan ku fakaray buu inaan amir noqdo oo xilween aan qabto ayagii aan u tagay laakiin farriinta iyo xujada ay ku xujeeyna xujeeyab leh bal ka waran dad ku fakaray in qof ay ka dhaadhiciyaan hooyadiis inuu soo dilo bustoolada loo soo dhiibay nin mooto wata loo soo raaciyay wa isoo raaceen kadib maxaa dhacay bal ilaahay subxaanahu wa ta'ala sidoo u kala wareejinay eeg bal hor sheekada asaga hanooga dhaco kadib aan isla fiirino een waxani waxay noqon karaan iyo maxaa keen waxyaabahan dhalinyarada ay ku fikiraan yiriin hooyada soo dibal ayuu yiri dhiyar waa yar waa soo baxay ninkii nin aan yibo soo diray sababta kugu diraan maxay ku koray wuxuu yiri maalin baa waxa eray ina xil idiibt baa rawaa yar ya amirkiina u tagay ah waxa eray xilna idiibt baa rawaa xil marta uu yiri dhiyar waa yiri hal arrin baa ku diraa uu yiri mug arinka sanaf fulsa laga rooyay diyaar waayay arki idiraayay arinka wuxuu yiri hooyadaa aamin maxamed xamed wuxuu yiri ina madax ka soo jarta la rooyay asudish diyaar waayay baraad waa soo baxay nimo igu soo diray bustoolada iyo soo dhiibay bustoolada iyo soo dhiibay bustoolada soo qaatay nimo mooto as u waday mootada igu soo diray mootada soo raacan anagu meel la xisimareena shaq xoohay a fikiray hooyadaa ku dhashay ma dil kartaa baa intii soo dhacday ninka saaxan eri ninka bustoolad u dhiyo halka bustoolad sidoo loo rido ma aqaan ana qoryaha aakaa iyo waxa saaqana waxa eri bustoolad sidoo loo rido i tusa eer baraad waxa wuxuu yiri hal baalato ii geeyay waa riday bustoolad eer ah riday warniyo baas geeyay eri murid meesa ay tahay baas geeyay eri baaskii uu geeyay baaskii aan mugi shaq xoo ay dhaxdil maray aa ku qabtay madax halkan baa ka bilaabay ninka saa ku jaray mootada gudoodii aan dhaawac madaxan iyo jilbka waxa ay gaareen mootada dhacday ee waa soo baxay warniyo ay dilno irkalka nafta ii sidaay baxsan leeyo yiri mootada ay u qaado ii qarto mootada aan ku qaado yiri anoo hooyada li ka soo dirna mootada ku qaada yiri ii qaado ir baraadano waa u tagay mid kala meesha sujuud ka mari 2018kii ilaa hadda ayuu ku soo jiray liiska argagixisada waxa uu ka qayb ahaa weerar bulshada oo ka dhacay baraawo oo diigle iyo afmado waxa uu sa muqdisho la soo galay bistoolad heer kaxda uu ahaa muddo kadib waxay argagixisada markale heleen xiriirkiisa waxaana xamar looga shaqaaleysiiyey jaasuusnimo indhaindhayn fadhiyada ciidan iyo goobaha ganacsi ee nuurkooda dhibsadaan argagixisada xeerta subacyada ayuu iskala camirtay ilaa looga yaqaano macalin dugsi iyo wadaad xaafadeed suufi ah xaafadaha kaxda iyo suuq xoolaha laakiin waxaa intaasi u dheeraa howshiisa argagixisada u dirsatay waxaa ku jira liiskiisa eedda inuu kaalin weyn ka qaatay weerar argagixisada ku soo qaaday saldhigga degmada kaxda bartamihii febraayo sanadii 2020kii mis diyaarwaay erbaraad wuxuu yiri meel saldhigga ka qaybgalay uu yiri oo baalka oo dagaal iyo wax ku jiraan warniyo aan wax iska qaybgalay diyaarwaay horta wax asminayn diyaarwaay eri waa soo baxay diyaarwaay ku eri wuxuu yiri meesha qaybgalay uu yiri waa ugu ka meereeyay waa ka meereeyay waa ka meereeyay haddana maalin dib isoo qabtay haddana maalin saddexaad oo ay qabtay uu isoo waday xoogay uu soo waday wuxuu ii keenay degmada kaxda u keenay meeshaan taleefkaada ku sawaro yiri xoog ku sawaro uu yiri taleefkii ku sawaray taleefkiisa ku diray fiidiyo ku duway oo ku diray
ويسوودي إيجتكو إير موتو صورة عسنا أرجع جحي السدة عياد دلبيه كلا هردقة إيدي سنة سيدا إنو يسكو قرحي يسالي قدق مدى يخشيد لكن إيدي سنة هيا إسكد ديدة وحكس توقو سيس شخصي آه إساق أوتابان يقوفهان يقوسهان با أصبح هاي مركلو حقيري إشاق حوا هاي مر ما كمدو حقيري وأسقر حنيسا حق إسقر حياك واحد نبتكو بس ألرا موغ حق إسقر حنا بكرة أسقر حنيسا دق مدى يخشيد مليرا وهالكاعة بس قر حنيسا بي ديارو إير من الديز كرت صوبتو آن يمكو كدليان بس وقت غي ديارو إير نيمكو إشاق حوا يسوع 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 برادو أقول بينا كحد نوع كتير مش ويو غان نوع كتير مدينة تري عين من دول دين أوتة كنوار وا وأنا كعبسنا كلك وصوب هاي ملو ترك سامي أكتر كل دول دين شو حوا هاي وكعبسنا أنت صوب مش أو دجال صوب دين أصلي أكتر صدق وني أو أنف هني ماشي أمرك الله بقى هنا أكو جرتو كونك أو حلو جسم يويل كان برين واش وحلا ده مسكح لي بالله قد قي وحالو شيء وحن حقهم بحق لوجدي بعض الكي بحق لوجدي بعض يدم بظلم كون ملهن قف إن نفدله ويو إلهي بير قف نفدله ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها معنا قف كي قف دلو جردر كدلو وحوى إلهي حلاي هاي أبالك سوى جهنمه أولي بكو عريو عرض إلهي مدش إلا دمات كعيد عرض إلهي ما ضل هاتو كواريا معناه وعرض درنا كل على قفك سيد القرآن ك مارتي نصوص تلقى فهمها دوحونا كم دي هاي دم بيدا وين شركة كذب نفل جوية دم بيكون مجرو إلهي على ليش رجاله نفل جوية كحبت إلهي غير كيس إن وح مارتي العبودة أما الله بريو أما وح لو يدستو وح كحجو إن نفل ديلو قدر الله قديلو هذا تي وي كسو غدبتي ويل كان هويديسا لو درين سو ديره marka bustoolada soo qaatay mootada iyo soo raaceen ilaahay sidoo wax u bedelay fiiri asaga ikii soo waday sheekada marka dhageysto waa fahmaysa gudaha mootada ayuu isku bedelay laakiin marka hor uu aqbalay hooyadiis inuu soo dilo hooyada ma soo dileysa haya baan dhahay buu yiri hooyadii ku dhashay waa u tagwada amirki waxaan dhahay buu yiri waxaan rabaa inaan noqdo taliye madax inaan noqdo rabaa oo markii hore مارتي مالي وحكر فياني جري مركان مدينه جوجي ووتي وحنا وحنا ربع ميرو إلى نقضوا مدح وهي هالشروط هاي ذا سودل وصاب حيبو لهي بعد هاي مركان نين موتا اللي يقصوا ضربوا هاي نيك موتا اللي يقو ذي عيان مارتي مال إح مركان مري وحنا كوف كريب ويري هاي ذا ما دلي إلهي سجع مقلب القلوب إلى مركان وصاب أقلاد إنه هو يدي يزدرو مركو صاب دوادين إلهي بقلبي يسبب دلي ظالم كي كلا لسعدي إي أصيّا إلهي اسكو جيدي ساسو إلهي الرماء وكلا ببدلا يا قفك أغو إلهي سبحانه وتعالى أجيش أصيّا مامولو مركا حلق قفك لقار عد بدبادين اسمالان لا يستاخرون ساعة ولا يستقدمون أجيش هذا لوغو مهر مرنا لوغو مدب لقاك نيكي وكسو جيست مركا إساقيو توقت وداواعي مركو داواعي وو إبريبو ير ورهاي دلين موتدي وقال استال جي انا ما استال جينا سجودا كو دفتي بونا نينكي بو سي دمهستري ماشي اسمح حكا حاجه بحي مرك رني بين وحي اته وحا انغا درسي نوغو جيرو درسي نوغو جيرو حواي ان قفكو الهي ديلو اودنت لبو ان عيد واخ ول برك رغتو او امر اما ام اوامر تو سوتو يا امرادا عيد غانت كو هيس ما ان امير شباب ميد كلو شيطان او ميل فديه ما ان الهي با غانت كو هاي عشر كلابات وكجر وحواي إن من كان إن يسون أمد من الحين إلا حتى قفك كل جوج وأهرم كارد دحين دمير كسلون حتى قف بيت ده هيان هوي ده سودل وأمد كم إذا دمير أقوى وين أوي دينتي إن المرة ده هان هوي ده سودل أما قف وين إن ده هان هوي ده سودل أرين صح ما هن إلا عن الماء ويا إن كان هوي ديس هوي ده هذا سكش درتاي الماء أوتاي هوي ده هان الماء ده سودل سودل ساس يكون فكرين. مرك دتك الصومالية ذو. هرت عشر وين ماشى نوجو فيلم. ماشى عن رأو مركين عن نجاتس. أنا مهم ده المحكمة ده اللي كان صاري دعوة صعتي وحياه معنا. واحد يجي مهم سب أجره. وأنا رأو دتك وين يفهم أنا أنا عشر جريس. نبي يقول حلاي هاي بيان كأم هذا الك. ونوع سحر ككم إذا. هذا البالغو سحر كلا. واحد دينهم بعد دين لقى قدي كلا لقوا بدل كلا. هذا هذا أديار سنين.
هذا المهاجر ديار هذه عقيدة وناكسن إيو علمي آدم برين المهاجر علمي آدم كوهبين عصر قال الجوج علمي الربا ورا المهاجر ذلك الجوج الدولة قاب قابك كل هذا قال مكر شباب قاب قيب كم إذا والله منه كوا فكر مدة لبعض وعلمي إن عرورته وحلا برو المها إن أقول لبرو إن إلهي لبرو إن وح الله أبو رلا برو عدة حق كل لبرو أساسية وحيابها بيزجة إن المها لقدش طلبات إن أمانك لقى الشقي أوح أنا ما درد على قبته مدة مسك حبقيستا في رأنا مسلمين النهي نمن كان مسلمين تكلم ما وح وحصمي قالوا البوم ما فيها أما ما قاعد ديمة ده كقرابته أما ما قاعد سياسة ده كقرابته ما فيها والبو قابو حاجر دتك مسكحلو يوبدش وحاجر تي قفكي أوده وقت أهله هاد داوده ورد كومنتري أدو في عن أنا أدبر وداوده دوكومنتري كاس مرايكم كوكا صباحي كون سجال بقول تدباتن إزديد يو صباحي جونستاون بالله جونستاون يوتيوب كا قرض يوتيوب كي جلس عطو كو فيسبوك يوتيوب كو يدرى ما وياد كنا لكن يوتيوب خلاص صار ماش كومنتري أدي صار ليه دوكومنتري كان قفكي أوده إنجليش كان هاد داوده جونستاون وحيد على أرنتان كون سجال بقول تدباتن إزديدي نين كنيسة جوجو أو كريستانا أي عدد كي أول جوجي مقالة كترسان مرايكنكا وحوكت لعد عدد كي كنيسة دي سكوحرنا وقاد أبدنا تضبات الإزداد دي إن مرايكنكا وحا كجر أيهن باضل أساقن وحقية إلهي عرضي سيئوغا بدبادان وحوكت لعد عدد جنة إنه هلان إنه أباهيهن إنه عدد كتنا كقوان عدد كتنا كقوان مركي دمانو وحوكت لعد عدد حوناي ماشادان اسكي يجرونو أنا أنا جيانا ودلنا تولب إلا مال إلا أو جيانا قبلنا كت مجال ودلنا تولك كتالة بادية دار اللهن عال اللهن قبل اللهن ده كن توجي بقول على القف ده آت وبدن أيو حلت لجور كل ده كوا صار عين عيالك هوانك دمرك إلا نروح ولا وحن على إلهنا نقول عيسي جيسي سنة جحنا قاي بلايو قف ده كوا صوت الحوجي تولدي سو جوجي مرايكن كيا كول هالشيء دولدي دت كان ينير وبحاي نكا إنه مالكو حرست عيال لو كو خذي بارو كو فشي دت كي ديجانو اسمي سجل مبالغة عمر قاتا مركز دمبي كونغرس دت كونغرس أيه وحي كسر بحن كمنشي وداون كرتين all the way مرايكن كسي اسو بدباديان دت كان وقصة طبعا وحلا جلي فيلم ما بوقت كو قرنتا وتاريخ الجزيرة تضباطن جديد وقت أدو فوق ما وحا سمينا وا كريستال مرايكن كقول ليه وضن هور مروا وحاس لقسمي نمبا دادك مسكح ذو الرقوي آخر محوسمي مرك نكا هو إذا سود دي لسول مانين كان دادك وكان أدي عيني إزدلال نكا كونغرس كي مادين دولد مرايكن كي مادين دادك كونغرس كي وود لي رقي قوي مادي وربي دادك أسئني نكا كسو بدبادي أنا كان أدي عيالة فرديستان أيجي وود لي dadki dhana sun inta u qasay wuxuu ka dhaadci inay isdilaan say janno u gala isdila janna galeysi baldiyala ku dha fuustooyin aya la qasay sun ah fuusta sun ah ay dadki qasay cabaayaan mikrofona loogu yiri subaxii ayuu hurda soo ka calaa wa isdilaysiin biyan caba suntan caba hal qof way iska calin kara afar qof qoray wato wax asbaha ku sabay maskaxda laga dhaqay bani aadam ka walis maskaxda la iska dhaqa dhalinyarada maskaxda laga dhaqay mid labaad oo dhalinyarada lagu gaaday fiir maalin walba darad waxa arkayay boqolaal dhalinyaro Soomaaliyeed ah oo shabaab ay ka tirsanayeen la dhahay inta la dilay baawur cagaf cagaf meedkooda lagu qaada sax dambi dagaal iyo balaayo galeen argagax iyo dhibaato umadu u geysteen waa dareemay laakiin ugu dambeyn qofkan intuu naga dhiman laaso inuu noo badbaado shartaas laga qabto Soomaan askar Soomaaliyeed oo wiilal Soomaaliyeed askar waa inta la shabaab intay meel xire ku jiraan ugu soo galaan ee ku laaynayaan hadar waa ilmo Soomaaliyeed wallahi waa loo caroona dadkaas laakiin ilmaha iyo qofka dadkeen naga dhimanayo qaar waxa ku jirta wiil yar ku jiray oo qaan gaarin ah taa laga soo dhex qabtay qaar lacag lagu soo qaar aqli iyo diin iyo wax beere yaanan orane aqli intee u sheegaan wax ka dhaadciyaanay diinta been ka sheegaanay dadka fasaadinaya ee dadka dhuminaaya yaa meesh ku baay markay mid miskiin oo aqliga laga dafay mid baahi looga faa'iideystay mid duruuf looga faa'iideystay umadaal rabaa mar mujtamac inay soo jeestaan war waxaan danno ugu ma jirto ragaan danteena kama shaqeynayaan war anaga waxaan wax ku noqon karnaa dowladnimo iyo nidaam iyo amni inaan helno saaxiibada qiimiga lahow
وقدام بين ويل كان هدا إسقى وحقرتي هو يديس إنه سودي له هو يدي لا شيء وحنا هاي بيقول هو يدا آمنة أدب قلبي إتبت محمد أحمد سودي سين سودي لا بانس لا يبغو نكيا تكتبه لكن مركور وصو أقبل إليك وصو أقبل إسقى الراسدي معناه مال وحال وجارسنا هو يدا ولا كقراسمي قارا والدك ودلي قارا أبتك ودلي قارا أديرك ودلي قارا ولا له ودلي هركاسا مرينا واي صاحب هذا قيمي له برنامج كان مانتي أورنتي قلب حمادة يرتابط كا أنت أصلا مكسوك قبل قبين يا وحن ربا أنت أنا كبي حنا فرصة ده وحبرشة ده القرآن الكريم كانت كفى إذا استو ولا لا أنا لو ذاكتو أنت المركر كل مين ولا لكم مصطفى علي وإذن الله السلام عليكم ورحمة الله وبركاته.